بسم الله الرحمن الرحيم ابن ناو خدای پر دلوان کار. حمیم حامیم گوتن السرفان حرفت کرکری الدسپیکا سورة بقرة بوريا. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. اف قرآن اینا نخارا خدای زاله یکو کس نشیته یکار بنجهت کارو کریارت خدا. ما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق وأجل مسمى والذين كفروا عما أنذروا معرضون. عسمان و عرد و هر تشتکت نفبری دا مب حقی آفراندینه نکوش قستا و بی اگر بلکی دا خلق مزنی آفراندر وان بزانن و پرستناوی بتنه بکن و دا بزانن که او تشید خلکی پشتی مرنه جارکادی راکته و دا او حقیه و دادیت نفبر خدا بجه بینن و حتی دمک دست نشان کری النکوی و اوید کفر بتوحید خدا کری پشت اددناوی تشت قرآن او پیتر ساندین هزرا خوت داناکن و وجهك بخوجي ورناگرن. قل أرأيتم ما تدعون من دون الله أروني ماذا خلقوا من الأرض أم لهم شرك في السماوات ايتوني بكتاب من قبل هذا أو أثارة من علم إن كنتم صادقين. تو ای پیغمبر بجوان کافرا اره بجنمن او صانم و خداوندت هینش بلی خود پارستن بودکن اوان چش عردی آفراندیه یان وان پشکداریه که دگل خود اد آفراندنا عسمان دهیه کانه هین کتابکا اجنک خود هاتی بری و قرآنه یان پاشمایه کش زانین بومن بینن اگر هیند و گوتنا خودت راست گونه. ومن أضل ممن يدعو من دون الله من لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون. کس شویر برزتر نینا یجبلی خود گازی هندک خداوندت برسواوینه این بکت چونکی او اتمرینا یان دارو برن اجبر هند اوش گازی اوانت به آگهن وش بیزاری خو او نشن مفای بگهین نوان نزیانه. وإذا حشر الناس كانوا لهم أعداء وكانوا بعبادتهم كافرين. و اگر الرجا قیامت مروف بو حسب و جزادانه هاتنا کم کرن او خداوند توانت دنیای دا دعاجت کرن بوان ده بنا دجمن و ده لعنت الوان بارینن و خوش بریکن و ده حاشاتیه کن که او اب پرستنوان ادزانا بوینه. وإذا تتلى عليهم آياتنا بينات قال الذين كفروا للحق لما جاءهم هذا سحر مبين. و اگر آیتت ما بوان بود پارسا اشکرا بین خواندن اوید کافر بوین دم قرآن بوهاتی گوتن او سیر بندیه که اشکرایا. ام یقولون افتراه قل إن افتريته فلا تملكون لي من الله شيئا هو أعلم بما تفيضون فيه كفى به شهيدا بيني وبينكم وهو الغفور الرحيم. یان اف بود پارست بجن محمد یف قرآنش نک خود چیکریه تو ای پیغمبر بجوان اگر من اوش نک خود چیکر بد و بدیف خوده و نابد هی نشین تشتکیش عذاب خودش من پاش و ببن اگر وی سراوی چنده از عذاب دام او اجهر ایکی زاناتره ابوی تشتهین ات در حق و قرآن داد بیجن خوده بسل سر منو هوا شاهد بد و او باش گنه جبره بوی توبه بکت دلوانکاره اپ بنیت خو ید خودان باور. قل ما كنت بدعا من الرسل وما
أدري ما يفعل بي ولا بكم إن أتبع إلا ما يوحى إلي وما أنا إلا نذير مبين. تو ای پیغمبر بیجا بود پارست ملت خو از نه کمین پیغمبر خود ما بمرو هاتیم و از نظانم کانت دنیای دا خود ده چل منو هواکت و دوی تشتی دا ی از ادکم و فرمان پی الهوت کم هم از دی کفتنا وید کم یا خود اپ وحی بو من ادهنیرت و هم از آشکرا هوا ده ترسینم. قل أرأيتم إن كان من عند الله وكفرتم به وشهد شاهد من بني إسرائيل على مثله فآمن واستكبرتم إن الله لا يهدي القوم الظالمين. تو ای پیغمبر بیجا بود پارست ملت خو فیم بیجنا من اگر اف قرآن اجنک خوده بد و هوا کافری پیکر و شاهده که وکی عبدالله کر سلامی اج اسرائیلی جی شاهدهی السرتشته که وکی ویدا یت في قرآن داهاتی و او شاهده یا بو پیغمبرین یا محمد صلاف لبن اده تورات داهاتی دان و جوی باوری اینا و کار پوی کر یاد في قرآن داهاتی و هوا اجخو مزن کرن باوری پینا اینا اره ما اوه مزن ترین زورداری و دجوار ترین کفر نینا هندی خوده بریوی ملتی نادت اسلام یه بکفر زورداری الخوکری. وقال الذين كفروا للذين آمنوا لو كان خيرا ما سبقونا إليه وإذ لم يهتدوا به فسيقولون هذا إفك قديم. وید کفر اب پیغمبرینی یا محمدی کری گوتوان یت باوری په اینای اگر باوری اینانا هوا ابوه یا محمد په هاتی باشی با هوا بری مرانت کر او کو او اب قرآن په هدایت نهاتین او دی بیجن او دروکش مروفت بری یا هاتی و گوهستن. ومن قبله كتاب موسى إماما ورحمة وهذا كتاب مصدق لسانا عربيا لينذر الذين ظلموا وبشرى للمحسنين. و بری في قرآن ما تورات جي اینا بخاره پیشبر بو اسرائیلیا دا او الدیف بچن و دلووانی بو هر کسی که باوریه پی بیند و کاری پی بکت و اف قرآن راستگویا کتابت بری خود دیارت کت ما او اب زمان عربی اینای خاره دا او پی بین ترساندن یدب کفر و گناه زورداری الخوکری و دا او ببتا مزگینی بوان ید گوهداری خوده کری هجاب باوری خو قنجی ات دنیای دا کری. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. اندی اون یدگوتین الله خدای میا پاشی خل سر باوری خو راست کری چطرس اجن خوشیا روز قیامت السروانینا و او السروی تشتی بخمنا کون یوان الپشت خو هلای الدنیای. أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون. او خلق بحشتنا اجرح ما خوده اجبر کار چاکی وان ات دنیای دا کری او هر و هر دمیننا تیدا. ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي
أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. ومشيرت المروفي كرياك وقنجيت جلدي بابت خو بكت هندي أو أدساخ بن وبشتي مرناوانجي چنكي ديكوي بزحمت أو تزكي خدا هلگرتيا وبزحمت نخوشي أو بويا ودمي هلگرتن وشيردانوي سيح هيفن وبحسكرنا جوان نخوشيت ديكت بينت نشانا هندية وحق والسر عيالي اج حق بابي پتره حتى دمي افمروفت جهتا ديماهيا هيزا خو يا لشيو عقلي ودجهتا چل صاليه او دعايش خداي خود كاتو دبيجتن خداي من تو بري من بدا هنده و سوپاسيا قنجيا تبكم يا كتا ادجل منو دي بابت من كري و تو بري من بدا کرنا وی کار چاك يه تجي رازي ببي و تو دوندها من بو من چاك بكا هندي ازم من اجهمي گنهت خطوبيا و از جوانم يدخب دست امر و فرمانتا و برداين. أولئك الذين نتقبل عنهم أحسن ما عملوا ونتجاوز عن سيئاتهم في أصحاب الجنة وعد الصدق الذي كانوا يوعدون. أون يتأم باشترين كاروان يچاك أجوان قبيلت كين والخرابيت واند بورين او ادناف خلق بحشت دانا او سوزا یا مدایا وان او سوزا راستو بگمان. والذي قال لوالديه أف لكما أتعدانني أن أخرج وقد خلت القرون من قبلي وهما يستغيثان الله ويلك آمن إن وعد الله حق فيقول ما هذا إلا أساطير الأولين. و یگوتیا دای بابت خو دمیوان بریوی دای باوریا بخوده و پرابونا پشتی مرنه اوف بو هوا ارهین جوانیت دانا من کو از جارا کدیدش گورا خودر کوم و گلک ملت بری من بورین و کس جیرانه بویا و دای بابتوی دعایا هدایت بویش خودت کن و دبیجن تی چون بوتبت باوری بین و کار چاک بکه هندی سوزا خوده ابرا کرنا مریا یا راست و گمان تدانینه و او ادبیجت وان اواهین ادبیجن اجوان افسانه یانه ید خلق بری گوتین و دی کتابت خدا نویسین. أولئك الذين حق عليهم القول في قد خلت من قبلهم من الجن والإنس إنهم كانوا خاسرين. اویت بفیرانگی بن عذاب خود السروان فربویا و غذاباوی اب سروان دا هاتیا ادگلوان ملتت بریوان السر کفر بورین اجنو مروفا هندی اون او اد زیان کار بوینا کوان هدایت دایب برزبونه و خوشی دایب عذابه. ولكل درجات مما عملوا وليوفيهم أعمالهم وهم لا يظلمون. و بو هر دستکه که اج خیر خاز و خرابکارا هندک جه الدیف کاروان ات دنیای دا کری روژا قیامت النک خوده هنه و دا خود جزای کریارت وانه بدرستی بدته و زورداری الوان نائتا کرن و هندک گناه بوان بین زیده کرن یان هندک خیرت وان بین کم کرن. ويوم يعرض الذين كفروا على النار أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها فاليوم تجزون عذاب الهون بما كنتم تستكبرون في الأرض بغير الحق وبما كنتم تفسقون.
و روژا کافر السر آگیریت اینا پیشکش کرن و بو رزیل کرن بوانت ایتا گوتن ابراستی هوا خوشیت خو اد جینا خویا دنیای دا بربون و هوا کیف پیهات بو و جا افرو ای گلی کافرا اب عذابا کا شرمزار و رزیل کر اد آگیری دا هند اینا جزادان اجبر خو مزن کرنا بحق یا هوات عردی داد کر اجبر در کفتنا هواش بن امر خوده. واذكر أخا عاد إذ أنذر قومه بالأحقاف وقد خلت النذر من بين يديه ومن خلفه ألا تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم عظيم. و تو ای پیغمبر بحث پیغمبر خود هود برای عادیا بکه برای وانت مروفینی دا نکوت دینی دا دمیوی ملت خود ترساندی کو عذاب خود بسر وان دا بیت گاو اول وار خوی پر ناف احقاف نافدار اد آکنجی و او جهه تجی خیز بو الجیریا جزیرتا عربا و براستی بری هودی و پشتی ویجی گلک پیغمبر هاتبون اول هنده هشیار کربون و هین ده پرستنا خدا بو خوده چو شریکا بوی ندانن هندی ازم ازت ترسم عذاب خود بسر هوا دابت الروجا کا ترساوی مزن کو روجا قیامتیا. قالوا أجئتنا لتأفكنا عن آلهتنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين. وان گوت ارتو اب ویگا زیاخو هاتی دا بر مج پرستنا خداوندت ما بدایا پاش پاکانوی عذاب بسر مدا بینه یا تو جوانی پی ات دایما اگر تو دگوتن و سوزا خودش راست گویانی. قال إنما العلم عند الله وأبلغكم ما أرسلت به ولكني أراكم قوما تجهلون. ودی گوت هما بتن خودت زانت کانه کنگی او عذاب یا جوان بو هوا پیهاتی دان دیگه تا هوا و هما از پیغمبر خوده ما بو هوا از وید گهین ما هوا یاوی از پیهن آرتیم بلی ازت بینم هین ملتک نزانن که هین لزید هاتنا عذاب داد کن و هین خل سر خود بستد کن. فلما رأوه عارضا مستقبل أوديتهم قالوا هذا عارض ممطرنا بل هو ما استعجلتم به ريح فيها عذاب أليم. و جدم وان او عذاب یوان لزل هاتنا وکری دیتی وکی عورکی پلای نهالت وان فهاتی وان گوت او عورک باران دبو مجه بارت اینا هودی گوت وان او نعور بارانه وکی هن هزارت کن بلکه او عور و عذابه یا هوا لزل هاتنا وکری او هربایه که عذاب کاب ایشو نخوش تدایه. تدمر كل شيء بأمر ربها فأصبحوا لا يرى إلا مساكنهم كذلك نجزي القوم المجرمين. هر تشتکی او ویب کفتب آنهیا خدای خو او دوی پلخینت و جاوله هات اشبلی وان خانیت او تیوه تشتکی دی الوار وان نهات دیتن اب جزایه که وکی وی ام ملت توانبار جزا دین اجبر تاوان و سردا چونوان. ولقد مكناهم في ماء مكناكم فيه وجعلنا لهم سمعا وأبصارا وأفئدة فما أغنى عنهم سمعهم ولا أبصارهم ولا أفئدتهم من شيء إذ كانوا يجحدون بآيات الله وحاق بهم ما كانوا به يستهزئون. و براستی ما او اگرت مانت عردی دا دابون عادیا یدکو ما نداین هوا ای گلی کافرت قریشیا و ما هندک گوه دابون وان کوان پی گوه لی ببت
وهندك جاف أو بي ببينن وهندك دل أو بي تبجهن بل وان أو أتويري كدا بكار إينان يا خود بجوان رازين بت و جوان چمفا نگهان دوان چونکی وان باوری پایت خود نه اینا بو و او عذاب وان لزلت کر و یاری پیت کرن بسر وان هات و گفکش خود و ترساندنک بو کافرا. ولقد أهلكنا ما حولكم من القرى وصرفنا الآيات لعلهم يرجعون. أي جلي خلق مكه أبرستي أو جندت الدور رخت هوا أش جندت عادي وثمودية متبرن وكافل كرن وما بجلك رنگا نشان و هجتت خوبوان أشكرا كرن دا بلكي أو أجوه كفر بزفرن يا أو السر. فلولا نصرهم الذين اتخذوا من دون الله قربانا آلهة بل ضلوا عنهم وذلك إفكهم وما كانوا يفترون. لجا قاد بلا اف ملتت ما تبرين اجلاي وان خداوان دا وهاتبان بسر خستن يتوان پرستن بو كري دا اوان نزيكي خود بكن و مهدر بو بكن نه او الوان برزبون و دبرسوا وان نهاتن و برواني جنكر و او بو او دروا وان كري دموان اجدرو خدايني داي. وإذ صرفنا إليك نفرا من الجن يستمعون القرآن فلما حضروه قالوا أنصتوا فلما قضي ولوا إلى قومهم منذرين. وتوي پیغمبر بحسبك دم ما دستك كج اجناه نرتيا نكتا داو گوه خوب بدن قرآنه و جادم او آماده بوین و پیغمبر خود صلاف لبن قرآن خاندی هندک جوان گوته هندکا بدنگ ببن دام گوهداری قرآن بکین و جادم پیغمبری خاندن به دیماهی اینای و او تیگه هشتین و کار لوان کری او زفرینانک ملتت خو وان اوش عذاب خود ترساندن اگر هاتو او باوری نئینن. قالوا يا قومنا إنا سمعنا كتابا أنزل من بعد موسى مصدقا لما بين يديه يهدي إلى الحق وإلى طريق مستقيم. وان قد أي ملتما هندي أمين ما جهل كتابك بو پشتی موسى هاتيا خاره او راستگویا وان کتابا یت خود بریوه بو پیغمبرت خو هنارتین اشکرات کت و بر خلکی اتدت حقیه و رکا راست. يا قومنا أجيبوا داعي الله وآمنوا به يغفر لكم من ذنوبكم ويجركم من عذاب أليم. ای ملت ما هین ادبر سوا پیغمبر خود محمدی ورن و باوری پویتشتی بینن یا او پیهاتی خود گناهت هوا دبو هوا جیبت و هواش عذاب کب ایش رزگار کت. ومن لا يجب داعي الله فليس بمعجز في الأرض وليس له من دونه أولياء أولئك في ضلال مبين. و هچید برسوا پیغمبر خود نئت و گهداری وی تشتی نکت یا او بروی اتدته او نشت ات عردی دا خود بیزار کت گاوا خود ویا وی عذاب بدد اش بلی خود وی چو پشتوان جینابن عذاب خودش وی پاش و ببن او ات برزبونک آشکرا اج حقی دانه. أولم يروا أن الله الذي خلق السماوات والأرض ولم يعي بخلقهن بقادر على أن يحيي الموتى بلى إنه على كل شيء قدير. ارماو نظانن که هندی خودیا او عصمان و عرت بوین آفراندین و با آفراندن وان و نواستیای یه خودان شیانک وان مریا زندی بکته و یه توی بجارا ایکی آفراندین بله او تشتکل بر خود یبصانهیه
او خدای لسر هر تشتکی خدان شیان. ويوم يعرض الذين كفروا على النار أليس هذا بالحق قالوا بلى وربنا قال فذوقوا العذاب بما كنتم تكفرون. و روژ قیامت اوید کافر بوین لسر آگیر جهنم اینا پیش کش کرن و بوانت ایتا گوتن اره ما اف عذاب نیاش راستایا او دی برسوه دن و بیجن بله اب خدای ما او یاش راستایا ویجا دی بوان ایتا گوتن پا دی ویجا تام بکنه و عذاب اجبروی کفر هوات دنیا داد کر. فاصبر كما صبر أولو العزم من الرسل ولا تستعجل لهم كأنهم يوم يرون ما يوعدون لم يلبثوا إلا ساعة من نهار بلاغ فهل يهلك إلا القوم الفاسقون. ویجا تو ای پیغمبر بهنا خو فرح بکا السروین خوشیش ملتی تای کافر دگهتا تا هر وکی پیغمبرت خودان عزم بری تا صبر کشایی و او پیغمبر نوح و ابراهیم و موسی و عیسانا و تجیشوانی و تلازت عذاب دانا ملت خدا نکا چونکی دم عذابت ایت و اویت بینن هر وکی او دانا که روجبتنه ات دنیای داماین اول را گهاندنه که بوان و بو خلک دجی و جملت سردا چوی پیوتر کسب عذابا خوده نائیتا تیبرن.